Army chief general Asim Munir پاران ڪراچي ۾ جاري دفاعي نمائش آئيڊياز 2024 جو دورو. آرمي چيف نمائش ۾ موجود غير ملڪي فوجي اختيارين ۽ دفاعي نمائندن سان ڳالهه ٻولهه به ڪئي. I S P R موجب آرمي چيف دوست ملڪن جي دفاعي مينوفيڪچرز جي فعال شرڪت جي ساراهه به ڪئي. Islamabad high court Toshakhana case 2 ۾ P T I باني جي ضمانت منظور ڪري ورتي، 10 10 لک رپين جا ضمانتي مچلڪا جمع ڪرائڻ جو حڪم، پي ٽي آء باني کي ٽرائل ڪورٽ آڏو به پيش ٿيڻ جي هدايت. اسلام آباد هاء ڪورٽ جي justice Mian Gul Hassan Aurangzeb P T I باني جي ضمانت واري درخواست تي دليل مڪمل ٿيڻ بعد فيصلو جاري ڪيو. عدالت چيو آهي ته جيڪڏهن ٽرائل دوران پي ٽي آء باني عدالت ۾ پيش نه ٿيو ته ضمانت واپس ٿي سگهي ٿي. وفاقي وزير عطا تارڙ پي ٽي آء باني جي فوري آزادي واري امڪان کي رد ڪري ڇڏيو. سندس چوڻ آهي ته توشاخانه ڪيس 2 ۾ ضمانت ٿيڻ باوجود پي ٽي آء باني جي آزادي جو ڪو به امڪان ناهي. 9 مئي جي 8 ڪيسز ۾ باني پي ٽي آء جي ضمانت ناهي ٿي، 9 مئي واقعن جو ماسٽر مائينڊ باني پي ٽي آء ئي آهي. ڪي پي جي وڏي وزير Ali Amin Gandapur ۽ P T I chairman barrister Gohar جي اڊيالا جيل ۾ باني سان اڄ ٻئي ڏينهن به ملاقات، اسٽيبلشمينٽ سان ڳالهين واري معاملي تي مشاورت، ٻئي اڳواڻ ميڊيا سان ڳالهائڻ بنا روانا. پي ٽي آء باني جي وڪيل فيصل چوڌري چيو آهي ته ڳالهيون سڀاڻي تائين اڳتي وڌنديون ته جشن ٿيندو نه ته احتجاج ٿيندو. پي ٽي آء جي احتجاج کي منهن ڏيڻ لاء اسلام آباد ۾ رينجرز ۽ ايف سي کي خصوصي اختيار ڏيڻ جي منظوري، اسلام آباد پوليس پنجاب ۽ سنڌ پوليس کان به مدد گهري ورتي. گهرو وزارت رينجرز ۽ ايف سي مقرر ڪرڻ جي منظوري ڏئي ڇڏي، رينجرز ۽ ايف سي کي دهشتگردي ٽوڙ ايڪٽ تحت خصوصي اختيار حاصل هوندا، اسلام آباد ۾ امڪاني احتجاج کي منهن ڏيڻ لاء پنجاب ۽ سنڌ حڪومت کان پوليس اهلڪار گهريا ويا، پنجاب جا 10 ڊي پي اوز 500 اهلڪارن سان گڏ ڊيوٽي ڪندا. بنو ۾ سيڪيورٽي چيڪ پوسٽ تي دهشتگرد حملي جي ڪوشش ناڪام، 6 خارجي دهشتگرد مارجي ويا. دهشتگردن جي آپگهاتي حملي ۾ سيڪيورٽي فورسز جا 12 جوان به شهيد، خارجي دهشتگردن بارود سان ڀريل گاڏي پوسٽ جي ڀت سان ٽڪرائي ڇڏي. شهيد ٿيلن ۾ سيڪيورٽي فورسز جا 10 جوان ۽ 2 ايف سي اهلڪار شامل. بنو ۾ شهيدن جي جنازي نماز ادا ڪئي وئي. I S P R موجب نماز بنو گيريزن ۾ ٿيل جنازي نماز ۾ ڪور پشاور سميت اعليٰ عسڪري قيادت، سول انتظاميا ۽ فوجي جوان شرڪت ڪئي. صدر آصف علي زرداري ۽ وزيراعظم شهباز شريف پاران بنو ۾ 12 جوانن جي شهادت تي افسوس جو اظهار، دهشتگردي جي لعنت جي مڪمل خاتمي واري عزم جو ورجاء. پيپلز پارٽي جا وفاقي حڪومت سان خدشا برقرار، حڪومت سان ڳالهين لاء اعليٰ سطحي ڪميٽي به قائم، پارٽي جي مرڪزي ڪميٽي جو اجلاس به ايندڙ هفتي طلب. وفاقي حڪومت سان ڳالهين لاء جوڙيل ڪميٽي ۾ سنڌ جو وڏو وزير مراد علي شاهه، بلوچستان جو وڏو وزير سرفراز بگٽي، پنجاب جو گورنر سليم حيدر، ڪي پي جو گورنر فيصل ڪريم ڪنڊي، راجا پرويز اشرف، نويد قمر، شيري رحمان ۽ حيدر گيلاني شامل. ڪميٽي حڪومت سان ٿيل ڳالهين بابت پارٽي جي مرڪزي ڪميٽي کي آگاهه ڪندي. پيپلز پارٽي حڪومت کان قومي اسيمبلي جي پي اي سي جي سربراهي به گهري ورتي. سينيٽر سليم مانڊوي والا اسپيڪر کي خط به لکي ڇڏيو. پي ٽي آء جو 24 نومبر وارو احتجاج عوام کي يرغمال بڻائڻ ۽ حڪومت کي بليڪ ميل ڪرڻ جي ڪوشش آهي. بندوق جي زور تي ڪنهن کي به عوام کي يرغمال بڻائڻ جي اجازت نه ڏني ويندي. حيدرآباد ۾ تقريب کي خطاب ڪندي سينيئر صوبائي وزير شرجيل انعام ميمڻ چيو آهي ته سنڌ حڪومت ملڪ لاء ڪوئلي مان سستي بجلي پيدا ڪري رهي آهي، نوجوان مستقبل جا هيروز آهن جن جي آئيڊياز مان فائدو حاصل ڪيو ويندو. سنڌو درياء مان ڪينال ڪڍڻ خلاف ايس ٽي پي جو سکرن ۾ قومي شاهراهه تي 8 ڪلاڪ تائين ڌرڻو، سڄو ڏينهن پنجاب ويندڙ ٽريفڪ معطل رهي، ڌرڻي کي خطاب ڪندي ڊاڪٽر قادر مگسي چيو آهي ته سنڌ جا معدني وسيلا کسيا ويا آهن، جياپي جو آخري وسيلو درياء به کسڻ جي سازش ڪئي پئي وڃي، وفاق جي ڌمڪين کان ڊڄڻ وارا ناهيون، لٺ ۽ ڦاهيء جو ڊپ ڏئي رستي تان هٽائي نٿو سگهجي. سنڌو سڪڻ نه ڏينداسين، 8 ڊسمبر تي گورنر هائوس ڪراچي اڳيان ڌرڻو هنيو ويندو. پيپلز پارٽي جي سينيئر اڳواڻ خورشيد شاهه سنڌ ۾ امن امان جي صورتحال خراب هئڻ جو اعتراف ڪري ورتو. سکر ۾ تقريب کي خطاب ڪندي خورشيد شاهه چيو ته پارليامينٽ ۾ سنڌ جي امن امان جي صورتحال سبب ٻڌڻو پوي ٿو جنهن سبب شرم به اچي ٿو. M N A Noman Sheikh ۽ مون کي ميمبر ميارون ڏين ٿا ته پنجاب مان رات جي وقت سنڌ ۾ داخل نٿا ٿي سگهون. ڏوهارين جي حمايت نه ٿيڻ گهرجي ڀلي اسان کي ووٽ نه ملي. Sindh ۾ M B B S ۽ B D S ۾ داخلا لاء ٽيسٽ 8 ڊسمبر تي ٿيندي. آء بي اي سکر ٽيسٽ لاء انتظام مڪمل ڪري ورتا. ڪراچي ۾ رش کان بچڻ لاء ٽي امتحاني سينٽر قائم ڪيا ويندا. سکر، لاڙڪاڻو، نوابشاهه، ميرپورخاص ۽ حيدرآباد ۾ به امتحاني مرڪز قائم ڪيا ويندا. وي پي اين کي حرام ۽ غير شرعي قرار ناهي ڏنو. اسلامي نظرياتي ڪائونسل جي چيئرمين ڊاڪٽر راغب نعيمي جو نئون موقف سامهون اچي ويو. سندس چوڻ آهي ته وي پي اين بابت بيان ۾ ٽائپنگ غلطي ٿي هئي. نظرياتي ڪائونسل جي اڄوڪي اجلاس ۾ سفارشون ڪيون ويون آهن ته وي پي اين حرام ناهي، ان جو استعمال ان کي درست يا غلط بڻائي سگهي ٿو. وي پي اين کي رجسٽرڊ ۽ ريگيوليٽ ڪرڻ جي ضرورت آهي جيئن توهين مذهب ۽ نازيبا مواد کي روڪي سگهجي. سنڌو تي ڪينال اڏڻ واري تڪراري رٿا خلاف سکر ۾ سياسي، سماجي ۽ قومپرست ڌرين جي احتجاجي ريلي گل نڇاور ڪري درياهه کي ڀيٽا پيش ڪئي وئي. مظاهرين پاران ارسا ايڪٽ ۾ ترميم واپس وٺڻ جو مطالبو، اڳواڻن چيو آهي ته سنڌو درياهه تي نوان ڪينال ڪنهن به صورت ۾ قبول نه ڪيا ويندا. ڪراچي جي ايڪسپو سينٽر ۾ جاري دفاعي نمائش جو ٻيو ڏينهن، نمائش ۾ پاڪستاني تيار ڪيل ملٽيپل ويپن سموليٽر ڌيان جو مرڪز بڻيل. پاڪستان ۽ چين جي گڏيل فوجي مشقن واريئر ايٽ جي شروعات، I S P R موجب پاڪ فوج ۽ چين جي پيپلز لبريشن جي مشقن جي افتتاحي تقريب نيشنل ڪائونٽر ٽيررزم سينٽر پبي ۾ ٿي. Corps commander Rawalpindi lieutenant general Shahid Imtiaz تقريب جو خاص مهمان هو. دهشتگردي جي خاتمي جي حوالي سان ٿيندڙ ٻطرفن مشقن جي اٺين سيريز ٽن هفتن تائين جاري رهندي. I S P R موجب مشق جو مقصد گڏيل تربيت ذريعي پيشيوراڻين مهارتن کي اجاگر ڪرڻ ۽ فوجي لاڳاپن کي مضبوط ڪرڻ آهي. فيض گنج تعلقي جي مختلف شهرن ۾ سنڌ دشمن منصوبن خلاف ڪارنر گڏجاڻيون ۽ جلسا، جسقم اڳواڻ ڊاڪٽر نياز ڪالاڻي 22 تاريخ تي نوشهروفيروز ۾ اعلانيل ڌرڻي کي ڪامياب بڻائڻ لاء ريلي جي صورت ۾ پڪا چانگ پهتو. پڪا چانگ، اکري، حسين پاتو، ڪرونڊي ۽ ڀنگو بيهڻ ۾ ريلين بعد ڪارنر گڏجاڻيون ٿيون ۽ جلسا ڪيا ويا. ڪراچي کان هڪ ٻئي مسافر جهاز کي تربيتي مقصدن لاء روڊ رستي حيدرآباد پهچايو ويو. جهاز نيشنل هاء وي ذريعي گهارو، ٺٽو، ٽنڊو محمد خان کان حيدرآباد پهچايو ويو. 60 ٽن ۽ 160 فوٽ ڊگهي جهاز کي تربيتي مقصدن لاء استعمال ڪيو ويندو. پهرين به هڪ جهاز حيدرآباد منتقل ڪيو ويو هو. اسان سنڌوء جا وارث آهيون جي سري هيٺ ايڪتا ڏهاڙو ملهائڻ لاء سموري سنڌ پرجوش. پهرين ڊسمبر تي ڪاوش ۽ ڪي ٽي اين جي سڏ تي ايڪتا عيد ملهائڻ لاء تياريون جاري. سيوهڻ ۾ فنڪارن پاران ايڪتا جون تياريون، جيڪب آباد ۾ ثقافتي شين جو وڪرو تيز ٿي ويو. پليجاڻي ۽ ڀريا جي اسڪولز ۾ به ايڪتا جا رنگ نکري پيا. second serve. Botic van der Zandschulp hold. Tense جي دنيا جي ناليواري اسٽار رافيل نڊال جي ڪريئر جي شڪست سان پڄاڻي. ڊيوس ڪپ ۾ پنهنجي ڪريئر جي آخري ميچ ۾ اسپين جي رافيل نڊال کي هالينڊ جي رانديگر هٿان شڪست ملي. ڪريئر جي آخري ميچ ۾ شڪست کانپوء ٽينس ڪورٽ کي الوداع چوندي نڊال مايوس نظر آيو. ننڍي کنڊ جي انقلابي رومانس جي وڏي شاعر فيض احمد فيض جي وڇوڙي کي 40 ورهيه وهامي ويا. فيض احمد فيض جي شاعري اڄ به ننڍي کنڊ ۾ مقبول بڻيل. ۽ American film how to train your dragon جو ٽيزر ٽريلر جاري. ايڪشن اينيميٽيڊ فلم ايندڙ سال 23 جون تي سئنيما گهرن جي زينت بڻجندي.